أتممت له الطريق۔ اللهم صل نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ نعرۂ حیدری۔ ہک دفعہ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ٹائم دی تمام قلت۔ میݙے بعد فخورِ سندھ پاکستان علامہ استاد شاکر زیدی ممبر ہن۔ کوشش ہوسی ٹائم دے اندر پڑھ کے نا۔ مولا حسین جتنے بھی سن پورا ہے، تہاݙے قبول فرماوے۔ مرحوم ایصالِ ثواب مولانا شریف کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ میں گناہگار آدمی دی ٹوٹی پھوٹی قبول فرماوے۔ جیڑھے جیڑھے نیک تمنا چاہے، مولا حسین اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ ہک دفعہ بلند آواز صلوات۔ اللهم احسان سمجھ کے ابو طالب دا تھئے دین جوان عمران دے گھر۔ احسان سمجھ کے ابو طالب دا تھئے دین جوان عمران دے گھر۔ ایں گھر دی عظمت دے صدقے لتھا پاک قرآن عمران دے گھر۔ ہک پاک نبی، ٻیا پاک علی، آئے ݙوہیں سلطان عمران دے گھر۔ ول حسن حسین جیڑھے ٻچڑے رب بھیجے عمران دے گھر۔ ہک دفعہ تساں صلوات کرو۔ وت ہی صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين۔ والعاقبة للمتقين وجنة للمؤمنين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات والصلاة والسلام على حسن المعصومين، سلام۔ ہر ماتمی ملنگ تے راضی حسین ہے۔ ایہ نہ بابا۔ ہر ہک نبی تے ترسدا قاضی حسین ہے۔ آہدا پیاں ثابت کیتا شبیر دے سجدے نے۔ نبیاں توں وی عظیم نمازی حسین۔ زندہ رہو، سلامت رہو، آباد رہو۔ مولا حسین حسین شاد آباد۔ بانیان مجلس، بھائی پرویز رضا، بھائی سجاد رضا، بھائی سلیم سلمان، ان برادر مولا حسین شاد آباد فرماوے۔ اے درس تڈا بروز قیامت تائیں شاد آباد فرماوے۔ ہک دفعہ بلند صلوات۔ اے طبیعت میݙے پاسے ݙے، قصیدہ سݨا۔ بسم اللہ۔ اچھا، تساں قصیدے دی صلوات۔ اے حسین ابن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ ماشاءاللہ، سیٹ کریں، حسین ابن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ حسین ابن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ حسین ابن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ حسین ابن زہرا، حسین ابن زہرا اتر آئے ہیں نماز۔ حسین ابن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ اسی سے مکمل ہوئی پنجتن، اسی سے مکمل ہوئی پنجتن، حدیث کساء کے لیے۔ بسم اللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ حسین ابن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ کربلا دا میدان، سن 61 ہجری، شمر کمینہ مولا حسین دے قریب آ کے تے حسین، شاید تسی نہیں ڄاݨدے، اس 9 لکھ فوج کجھ ایسے وی آئے نے جیڑھے کعبے دی طواف کر کے آئے نے۔ کعبے دی طواف دا نام آیا ہے، سلطان کربلا شمر دے پاسے ݙیکھ کے آہدے، یہ بندے الٰہی کا گھر گھومتے ہیں، میرے ذوالجناح کو نبی چومتے ہیں۔ یہ بندے الٰہی کا گھر گھومتے ہیں، میرے ذوالجناح کو نبی چومتے ہیں۔ یہ کعبہ بھی احرام ہے باندھ تھا، یہ کعبہ بھی احرام ہے باندھ تھا، فقط کربلا کے لیے۔ بسم اللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ شمر کمینہ دو قدم ودھ کے تے حسین، تسی نہیں ڄاݨدے، اس 9 لکھ فوج، بڑے بڑے تیر انداز، بڑے بڑے جنگجو، بڑے بڑے بہادر آئے۔ ہائے، بہادراں دا نام آیا ہے، عباس دے بھرا دے چہرے تے جلال آئی ہے، شمر دے پاسے ݙیکھ کے آہدے، یہ روزی کی گنگا زمین پر نہ بہتی، میں روزی سے کہتا یہ دنیا نہ رہتی۔ یہ روزی کی گنگا زمین پر نہ بہتی، میں روزی سے کہتا تو دنیا نہ رہتی، مگر میں نے رکھا ہے زندہ تمہیں، مگر میں نے رکھا ہے زندہ تمہیں حشر کی سزا کے لیے۔ منہ جو تے میری خیر ہے، پر سائیں اور آتا سائیں قابل ہوں، پچھ تے نارو کل ہے جو بڑی۔ ہتھ اچا کر کے حیدری، واللہ حیدری، واللہ حیدری۔ شمر کمینہ دے مولا حسین، اتنی بڑی دعویٰ، اتنی بڑی دعویٰ، اس دعویٰ دا کوئی دلیل؟ کھاں ودھیک کوئی دلیل ہے؟ ہاں ماشاءاللہ، اگر میری نسبت جلیل سے نہ ہوتی، وہ زہرا کی شادی علی سے نہ ہوتی۔ میں نور الٰہی سے بیٹا بنا، میں نور الٰہی سے بیٹا بنا، حجاب خدا کے لیے۔ جی چپ مس۔ ہے لڑ جنگ صفین جا غازی، میاں ݙیندئی علی دعا غازی۔ لڑ جنگ صفین جا غازی، میاں ݙیندئی علی دعا غازی۔ لڑ جنگ صفین جا غازی، میاں ݙیندئی علی دعا غازی۔ لڑ جنگ صفین جا غازی، میاں ݙیندئی علی دعا غازی۔ لڑ جنگ صفین جا غازی، میاں ݙیندئی علی دعا غازی۔ یاد آوے جوانی حیدر دی، انج کر جنگ دی ابتدا غازی۔ لڑ جنگ صفین جا غازی۔ تکو پدو چانچی سائیں بیٹا ہی کچھ۔ پیا ݙیندئی بابا دعا غازی۔ بسم اللہ۔ سائیں وچ ادھر تک سپیڈ بھلی رکھے۔ مولا، مولا، مولا علی مشکل کشا پتر عباس نوں سݙ کے آہدے، عباس، اڄ انج دی جنگ لڑ جو میں علی نوں اپݨی جوانی یاد آوے۔ مولا غازی بابے دے قدماں تے ہتھ رکھ کے، بابا دعا کرو، اڄ انج دی جنگ لڑݨی ہے، تساں یاد کرݨا ہے۔ کیا کیا دے؟ جسم ایسی تیغ اڄ چلاوݨی ہے بابا میں۔ پراݨا مولا جا مدن خان سمولا۔ ہاں، جسم رام وچ رلسن، سر حمام وچ رلسن۔ ایسی تیغ اڄ چلاوݨی ہے بابا میں۔ ہاں، تینوں کرسی اڄ راضی، یار ساݙا غازی۔ جنگ صفین دی مکاوݨی ہے بابا میں۔ تینوں جبریل داد آ ݙیسی، جیویں مشکل کشا تیرا غازی۔ بسم اللہ، جزاک اللہ۔ بابے آکھیا جوانی یاد آوے۔ پتر آہدے بابا وعدہ کر، جسم رام دھڑ زمین تے۔ علی مشکل کشا پتر دی پیشانی چم کے جان لوڑی۔ یا عباس دے 17 بھرا۔ بابے دے کول، بابا، عباس اڳے جنگ لڑیا؟ آہدے نہیں۔ بابا، عباس دا سن چھوٹا ہے۔ اڳوں دشمن بڑا چالاک۔ کیا بݨسی؟ جیڑھا آکھیا کیا بݨسی؟ مولا علی مشکل کشا 17 پتراں دے پیشانی چم کے آہدا ہے، تسی تے ڄاݨدے ہو میرے وانگ سارا ہے، اے دعائے زہرا ہے۔ ہٹسی موذیاں دے سینے چیر پھاڑ کے۔ ہاں، میرے وانگ سارا ہے، اے دعائے زہرا ہے۔ ہٹسی موذیاں دے سینے چیر پھاڑ کے۔ ہاں، دین حق دا سہرا ہے، شیر پتر میرا ہے۔ سر کٹیسی منکراں دے تاڑ تاڑ کے۔ لکھ قسم، او مصائب اچ ضرور ہوندی ہے۔ لفظ میں آکھے بد مست شراب۔ تشریح چھوڑ۔ 1.75 سال بعد بنو امیر موبائل۔ مشیر چاکر دوست آہدن تخت تݙاں پسی کہ شام ادھ رات گزر۔ امام سجاد آ کھڑے دربار اچ، کرسی چھوڑ کے آہدے، سجاد، اڄ توں بعد رہا۔ رہا دا نام ہے، اکھاں اچ اکھاں پا کے آہدے، اڳ مت ݙال رزق دا۔ اڳ وی اوندی رضا دا قیدی، اڄ وی اوندی رضا دا قیدی۔ ہتھ جوڑ کے آہدے، بابے دا خون معاف کر، وطن وطن۔ وطن دا نام آئے، سجاد دے اکھاں توں خون جاری ہوئے، شمر دے پاسے ݙیکھ کے آہدا ہے، بد مست شراب دے، ہائے او نشیاں وچ او میݙی وسدی جھوک لٹائی۔ میں وطن تے ونڄ کے کیا کرݨا ہے، میݙی کیہڑی چیز۔ ہائے، ہائے، ہائے۔ چاچا، میں نوکر، میں نوکر، نوکر۔ بد مست شراب دے نشیاں وچ تے میݙی وسدی جھوک لٹائی ای، میں وطن تے ونڄ کے کیا کرݨا ہے، میݙی کیہڑی چیز۔ سیدہ دا میکوں خواب ہائے او شام ڳئی میݙی ہر مستور رلائی۔ او جیڑھی رونق ہئی ساݙے ویڑھے دی، اوہا شام اچ دفن۔ نوکر، نوکر، نوکر۔ سیدہ دا میکوں خواب دا، ہائے او شام ڳئی میݙی ہر مستور رلائی۔ او جیڑھی رونق ہئی ساݙے ویڑھے دی، اوہا شام اچ دفن۔ او میݙی چھوٹی بھیݨ۔ اے لائن شمر دے پاسے ݙیکھ کے، شمر کربلا اچ کتنے برقعے لائے؟ ظالم ہس کے آہدے 120۔ آہدے ونڄ سجاد نوں چا کے۔ جݙاں چاچا محل اچ برقعے آئے، سجاد برقعیاں نوں ݙٹھا ہے، رو کے آہدے کمینہ، اتنے جو ݙیندا پئے، کیا میݙیاں چوکھیاں بچ ڳئین؟ امام برقعے چا کے ٹرے، یا سعید نام ہک شخص آہدے ونڄ، سجاد اپݨیاں پھپھیاں تے ماواں دے زنجیر لہاوے، توں لتھے ہوئے زنجیر محل اچ۔ مکے ناواں ٹائم سائیں نوں ݙے۔ امام آئے، ہر بی بی اپݨا اپݨا برقع سنڄاݨ کے چل۔ مولا سجاد ہکل مار کے دا، او علی دیاں دھیاں، او علی دیاں نونہاں، او علی دیاں پوتریاں، آؤ، آؤ، پروردگار تہاݙے زنجیر لہا۔ زنجیراں دا نام آیا ہے، پہلے پہلے فضل دی ماں دے ہتھ آئے، اوندے لہا۔ وت سیݨ ہوراں دے لہائے، وت میں وی ام لیلیٰ دے لہائے۔ مکاواں رہ ڳیاں دو بیبیاں، ہک اکبر دی پالݨ والی ماں ہے، ٻی اصغر تے سکینہ دی ماں ہے۔ مولا سجاد ماں رباب دے کول آ، آہدے اماں، ہتھ ودھا میں تیݙے زنجیر لہاں۔ زنجیراں دا نام آئے، سئیں دا متھا زمین نال آ کے تے سجاد، میݙے زنجیر لہیندا پئیں میݙی سکینہ۔ ہائے، ہائے، جیڑھے نیتی ٻیٹھو قضا نہ تھی، پراݨے عزادار۔ اوکھے تے سوکھے زنجیر ماء دے لہا کے پھپھی دے قریب آیا ہے۔ زنجیر نہیں لاہے، کھڑ کے ݙٹھا ہے۔ کافی تئیں سئیں دے ہتھ بلند ہوئے، روندا پئے، لہیندا نہیں۔ سئیں آہدی اے، اے بھی علی دیاں دھیاں جنہاں دے زنجیر لہائے نہیں، میݙے کوئی عجیب زنجیر ہن تیݙی رت ور۔ آہدے اماں، ایہا ڳل نہیں، ہر ہک دے زنجیر لہائن۔ ہک مینوں ڳل یاد آ ڳئی ہے، جݙاں 19 رمضان میں ݙٹھا ہے میݙا دادا تیݙے ہتھ چمدا ہئی، وت دو کربلا آئے، ݙٹھا ہے بابا ہی تیݙے ہتھ چمدا۔ میں آہدے بابا، بھیݨ دے ہتھ کیوں چمدو؟ میݙی پیشانی ݙیکھ کے آہدے سجاد، جݙاں 1.75 سال بعد زنجیر لہاویں۔ مقام 57 مامل توں 3 مامل گھن کے اوندی قبر تے آیا ہے، جیڑھی بابا بابا کر کے مر ڳئی۔ قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، روز پچھدی ہاویں وطن ڄلوں۔ سکینہ ݙیکھیا میݙے زنجیر لہائن۔ بھرا وطن ویندے یا قبر توں آواز آندے، سجاد جݙاں دا دفنا ڳئے وت اڄ آئے۔ رو کے ہتھ ودھا کے آہدے بھیݨ میݙے لتھے ہی اڄ۔ مولا سجاد آہدے بھیݨ وطن ڄلوں۔ سئیں آہدی سجاد کݙاں کجھ نہیں منگیا، اڄ منت کریندی آں۔ سید آہدے سکینہ کیڑھی منت؟ سئیں آہدی سجاد اڄ میری قبر تے۔ سئیں آہدی کیوں ٹکیندی ہے؟ سئیں آہدی سجاد جݙاں شام ہوندی ہے، شام دیاں وسدیاں آ کے اپݨیاں دیاں قبراں تے ݙیوے ٻلیندے، ݙیکھ کے سایہ کر کے میݙی قبر توں گزر، طعنہ ݙے کے آہدن اے رلی دی قبر ہے۔ سجاد اڄ رات ٹکیا ݙیکھیا کوئی وسدا بھرا مدینے۔ مولا سجاد آہدا ہے بھیݨ وطن ڄلوں، وطن دا نام آیا ہے۔ سئیں رو کے آہدا ہے چن ویر گواہ ہمشیر دی، تے تیکوں رب وطناں پہنچاوے، گھن ونڄے ماواں ہائے او پھپھیاں دے خیریت دے نال کجاوے، کجاوے۔ چن ویر دعا ہمشیر دی، تے تیکوں رب وطناں پہنچاوے، گھن ونڄے ماواں ہائے او پھپھیاں دے خیریت دے نال ہک عرض ای شالا ہائے او باقر جیویں جے ترس حضور کوں آوے، آکھی ونڄی شام دے حاکم کوں میݙی قبر تے شمیر نہ، سجاد میں اڄ تئیں زخمی۔